الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون. ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون. تو دنیا کے دو قسم مخلوقات تھے. دا دوارا دخپل جن پردے سے تیرئی نو دوارا پدی کوشش کی جمنگ انقلاب راولو. ہر انسان پا دنیا کی جن تیرئی نو اگر دی کوشش کی چیزے انقلاب راولم. دا انقلاب دو قسم دے. یو انقلاب دے یو سرے پل حالت تا غربت بدلئی جیسے کوشش حکم اور سائے حکم کہ زمان حالت تو غربت بدل سی زمان حالت پہ افلاس بدل سی اور اوکھا حالت زان کے پیدا کم دارن کی کوشش کی کہ زمان حالت تپستائے جیسے پیوتے دا بدل کم اور حالت طرفات کی چتوالی پیدا کم. غربت لڑے کم افلاس لڑے کم داخل پستی ذلت لڑے کم اور زان لوچت مقام حاصل کم. ملک سربراشم نمبرشم دائیں گے ملک مالدار و متمولشم. دا انقلاب کو دنیا کے ہر انسان دلی کوشش کی اور پدے کے کافر مسلمان شریک کی. کافروں پر انقلاب راولی کہ رضو سلطنت واخلم ممبری واخلم حالت بدل کم. مسلمان دلی کوشش کی. دا انقلاب صرف دنیا انقلاب دے اور پدے باندھے مسلمان کئی کافرم کئی. روس چین امریکہ کفارم پدے کے ارم دی کہ منگ زان اچت کو منگ دنیا سربراہ گردو مشران گردو. جو زمیندار دی کوشش کی کہ زمارے خار کوٹنا ہے جو سیمنٹ پہ کوٹنا ہے بدل سی اور زمان دا پیدت کل پہ موٹر کی سی. دا کل کے انسان پہ ہوش اور پاکل راشی نظر انقلاب کوشش کی. یو دویم انقلاب دے کہ آگے تا انقلاب دا عمل و دا عقیدے ہوئی. یو سرے دی کوشش کی کہ زخ پل عمل بدل کم. دانگے دی کوشش کی کہ زخ پل قام زخ پل ملک عمل بدل کم عقیدہ بدل کم. ناغد دے دعوت پیش کی کہ عمل عقیدہ بدل کم. دا انقلاب صرف دا انبیاء علیہ السلام کہ کلن آگئی دنیا تراغلی دی ناغی دی جد جہد کرے کہ دا قوم حالت دا بد عمل ہے. دا قوم حالت دا اللہ نے دا لرکے دو دا بدل کو اور قوم اللہ تنیزی کو. دا انقلاب صرف دا انبیاء علیہ السلام انقلاب ہو.
اور داد وینانا دا عمل نہ معلومی کی فإن الانبیاء لم یورثوا دینارا ولا درہما حدیث کی راضی دا انبیاء علیہ الصلوۃ والسلام نہ جائیداد پہ خودے اور نہیں روپئے اشرفائے پہ خودے اگر صرف مخلوقات تو اللہ دن پہ خودے اور مخلوقات نہ اگر دوری لڑے والے دا اللہ نے چاہو نہ اللہ تیرانے جی کرو جدے انقلاب مشر سردار جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دارنگی دا ار جماعت جو دستور العمل ہوئی کہ اگر اخبر دستور مطابق ہوانی دنیوی جماعت دستور ہوئی باغے کے داغی حقوق فرائض دارکانوں دا ممبرانوں دا مشرانوں ذکر ہوئی اور داغی طریقہ کار ہوئی دار فلان کی جماعت دستور العمل دے اور دار فلان کی جماعت دستور العمل دے اگر پاغ دستور اور طریقے روانی زن ممبران جوڑی زن لمکی کار کئی دینی جماعت دستور العمل نہیں داغی دستور العمل اور داغی کتاب آگئی جکم اللہ رہے دی اگر بنی اسرائیل کے مسلمانان شروع دا موسیٰ علیہ السلام اتباعو نو اگر دستور العمل تورات ہو اگر دا انجیل تابدار عیسیٰ علیہ السلام مرگری داغی دستور العمل انجیل ہو داغی دا ابراہیم علیہ السلام دا تابدار ہو دستور العمل صحف ابراہیم ہو پدی کی امت کیوں دا ار چاہ دا ار یا جماعت دستور سے اور دا دینی جماعت دستور العمل دا اللہ کی کتاب دے قرآن کریم اگر بل دستور نے جوڑی انہ بلکار جوڑی اگر صرف دخرائے دا دستور دخرائے کتاب کیونکہ اگر دخرائے جماعت بھی اور اگر پلاس کے قرآن ہے اور حضرت کا حکم دے وَأَنْ أَتْلُوَ الْقُرْآنِ ستاکار بدائی چتوہ خلق تا قرآن سے دائیں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا حکم دے اول آیت کی نازل شو نو دا اقرأ بسم ربک الذی خلق دا اللہ کتاب اللہ حضرت میز کے وارث کوما حضرت ملک باشندائم پختونی ما زمارون ایتاس پختانی ما تا دا تقریر وقت لگ دے ما دا شرط لگو لے کہ ما بانے بتقریر کوئی نہ بجے بے بس کوم خود بیان استاذ خدمتگار ما زبا انشاءاللہ لسپینزلس منتا چینم کدے چاہ سے تپوس اعتراض نمانا کولیشی او ازاد رسل کولیشی زمان پا درس کم دا طریقہ پروس کال سزپاس دوزر علماء زمان درس کے بعض خلق میری آگلی تپوس بے کو نظروں با غصہ کولا ما باقی تا پاس نہیں تاسو دیو سری شعبہ دا شک دے دا بد ہونے کہ مانا تپوسو کی زمان تیسو افتہ کے اخبارات کے بتا سلوستی زمان دیو افتہ درس دا قرآن حکیم لاہور کے دا درس نے بعد مختلف دا فکر خلق براتا دا جماعت لیڈران راغلیو زمان نہ مانے تپوسو نے کریو پوسو مستے تپوستے ہو کئی کہ کلا خود خبر کے لا جواب شو نہ غیب بلتا ہوئی جماعت تنویری مولانا سے مچیرا تاثر اس سے جواب دے دالو مشران ماں آگئی چتا نماؤلے تفوم ورکا میرے ایسا سمجھ مستیارا ماں نے تپوس کو لے شئی یہ بدتہذیبی دا بدتہذیبی کو کپا جنگ مشر کے دے نسبی ووارو دی کلی مشران بیا خواہ طول بشرانو دی جنگ لگا دیر مننگ دی زمن دا فرضی من دے ملک کی رونیو مسلمانان یو زمن ترمین دا سبوت بئی سو شبہات بئی نداس تاسو فرضی جمانہ بے تپوسو کی روکے کہ تاسو را کوئی نتقیب بنسی ما طول پی جنی دے ملک خلق تاسو دے ملک ملیان میں دے سے پی جنی دا خال ملیان دی دے در ملا دے تا تپوس نو کا کہ کل تا پنچویر کے دے نتا تا تپوسو نکڑیو کنا کم شری کی تیوارو نے استاغنا کل کے نہ پیدا پیمان پا توحید پا قرآن نظر آگئی استاذو ما نظر آگئی امینو ما نو کل چے ما پوکا نظر خائن شما
کس علم تیر ازمن کہ مرا کے بت نشانہ نہ کر ایک کیا زمانت تیراندازی زنک آخر ماں پٹکولی وعلمه الرماية كل يوم فلما اشتد صاعده رماني تیراندازی و تارس خیم نچمت اکلکا شوا پا تیراندازی پوشن دیوشتم دا انصاف سے پدے ملکی تاسو ملیزونا دا سواتنا دا علاقہ دا چین نا انیسا پر سرمندر تر کنارے پورے دا طول ما سر پاتی شوی دی زمان حالت ور تخمالون دے زو امینم جمع قرآن خو اوز دو خائن شما اوز دو شریر شما معاذ اللہ دا بلا خبر رہا آرد لاہور کے جماعت یسو کا سراغلو ما خبریو کر نایو پجرائشا ستاسو دے ملک لوی عالم راغلے نبتی بحمد زمان تا پوست لجارلے میں ولی جارے ومن فتانک ذکری کی قرآن چتنی چانا بزدکوں زمان طول رونے دی اجزان میں دی دا غلط خبر رہا زب پخواد دی بدخوانم نو بیسن بدخواشم ما پخواد کوشش کرے ردائی دے اصلاح اسم دی کوشش کم دے اصلاح البتہ دا بدتحجیب ہے جواب اللہ سر دے نو مانا کا سب تپوس کوئی زدلتا کیم مانا تپوس کو نشی تیر شو اب تک دا قطر پر تلے دا قطر سپریم کورٹ چیف جج شیخ ابن حجر دے زمان آگا خبر رالا پہ مسئلہ کے ماں چاہا ذکر ہو کہ اچھت چھڑا سے ماں چاہے ایش گول دالی سوئے ماں تنہ پوئے گے تو پاکستان سے پوئے گا ماں چکر ہم آخبرہ خبر ہو کا ہم آقام بانگو ازانو شو نو شیخ زمان جو مرگی توی چا شیخ توائی چا مطلوب کی مولا حالانکہ زہ حنفیر مذہب ماں اور تائی میں نا وینا تاپس جو مجھکو تا زمو دیر سو بات لرے تو میں تاسو پا حقیقت نہیں پودا ملتا اس ما تا دعوت تا ابو ظبی دنور امارات متحدہ رہے کتا دمون دمک دوراو کے امو تصحیح حالات بیان کے یقیناً دے ملک خدمت گارے ماں اما پا دے ملک کے اگر ابتدائی گندم چر کرے استاسو مشران شاید چیاد بھی ہو کنا کلچ دا انگریز خلاف جہاد پا دے ملک کے علماء کو اگارائی نشو دا بیارائی مولانا سن اور دے ملک خلاف جہاد کو اور بیارست نواب دیر گرفتار کیوں صدو مولانا صاحب و بیارائی مولانا صاحب سن 1928 کی زنن نشپت کن رسکال امخ میں نظار رئی صرف حدیث کی نظر بندم او کله چې د خلاص شو نماز پڑھی کلی طرف راوړی و د دیر نه په لیکل پانه غل باندې زراو ته دې کلی کې ماش پړ کړی و زه د عمل د شپېتو کارونه پیژنم اوس خو زه اخري عمر کې زما د ځانه اکثر عمر په دې ملک کې تیر شو دا یې نور دا بله خبره ده زه صاحب یو سړی دا ونه تیر شو پنځوس شپېته کاله تیر شو خلق مختلف خیالات والا شو پارتو کیوں کر دے دل کلا یو کلا بل من اگر بے خبر لا الہ الا اللہ محمد رسول اللہ کی وجہ کہ اللہ کے دین تابعدار بھئی دخلا دین بخورو منہار کے خان دیں فراموش کر دیں زمین لار سے ایز دی زمین یو دا اللہ کتاب پلاس کرے من صرف دعوت دی کتاب ورکوں دے ملکی ورکوں پار ملکی کوں نظر جماعت چاغت دین جماعت بھی دا غی رائے نہیں دا غی قول لی دا غی رائے قول دا اللہ کتابی اور قرآن وائی بل دستور تساسا جتے وَكَيْفَ تَكْفُرُونَ وَأَنْتُمْ تُتْلَى عَلَيْكُمْ آیات اللہ سرنگ انکار کوئی ولی بالخواتا دی وَأَنْتُمْ تُتْلَى عَلَيْكُمْ آیات اللہ وَفِيكُمْ رَسُولُهُ تاسو باندے دا اللہ کتاب راغلے تاسو دا اللہ کتاب لستے شوئے وفیکم رسولو اتاسو چیز پیغمبر طریقہ پرتا دا ذات پیغمبر صلی اللہ علیہ وسلم طریقہ پرتا دا ومن یعتصم باللہ فقد ہدیا الى صراط مستقیم آغا سوگ چیز اللہ پر کتاب زان دستور عمل قرآن کر رہی لارو کے رشواتتا طرف دلال نیغے داری ہوئی کی بل دستور بل کتاب دا کتابیں لے اور دا کتاب دا نجات تے ماں کی کمایات لو سے داغے مطلب داؤ جدی کتاب دراتو نمک کے سا حالتوں
اور دی کتاب سنگ انقلاب راوستا دی کتاب نمک ہے ستاسو دو حالت نو یو حالت دا چتاس دشمنان وئی اس کنتم آدان یاد کئی کہ وہی دشمنان اور دنیا کے لوگ غم لوگ مصیبت دشمنی دا کپلار دی مرسی سورہ دی بخفائے لیکن جاوم لچلو دی پس کال پس طبیعت کی سکون راشی کولاد دی مرسی سورہ دی بخفائے پچی سمودت ہوشی طبیعت کی وجہ سکون راشی دشمنی اور دا سے مرض ہے ہدایت چلے پس کے اطمینان سکون نہ راولی دا ٹول مرسلے پر غم پہنچتی سپاہی دا غمی روز دا غمی گرددل دا غمی ناستا دا غمی قرآن دا دے ٹول تکلیفونو خلاصہ بیان کرا جدا پیغمبر صلی اللہ علیہ وسلم نران دے ستاس دشمنی وا دا دشمنی دے حد طرح سے دلے وا جو تن دا ملک بازے منشت دے دے اگر اوکا چی سرے دلے وا تو پردی فضل کے او دا خودی نم بسوسو پدے یو اوکے باندے سلویس تالا جنگ دا عرب شو اغانی دی کری دی پدے کے سلور ذرا مڑی شو دا حالتو دا حالتو چخپل اولاد لخت جگر بے انیسا اور روغر بے علو کنستا اور غلے پخار کی خاکستا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یورد ابو سفیان تاوے چخپل واقعہ بیان کا ابو سفیان سر کا تک حضرت باہر تلم چرالم یو خستہ گنائے اوڑ کے زما کور کے کر دے دا زی چولی دم ندر نو تختے دا ما دے ہندے نے تپوس کی دفل کر دینا چرا سوک دا اگر کال ما ٹول کو میں تورا راف کرا میں رشتیا ہو آیا اگر ایک چیزا استالور دا تنے دا پیدا شوئی وا دا لوئے شوا اس دے خلقی خبری کئی نمونتانا پتا کرے دا حضرت تشریف کرے وگی کرے ابو سفیان خپل بیان کئی ابو سفیان وائی کہ ماں قطع برو قتل زمان زر کے دارال چرا دیر بغیر توب دے چرا جندے پاتی شی امون کرا سوک تپوس کئی ماں کو دالا واقستا اور غم نمت نونی ہوا بھارت میں روانہ کرا کہ کلا سارا تورا سیدم نماز چند شروع کر کہ کلا زر خار کنم اگر خار زما پہ گیرہ باندھ راشی نو دارا منڈا کی کہ ابا جان گیرہ دے خراب اشوا زما گیرہ سندی ذکا دا عربو دا طول ملک دا دستورو کہ دا سری و دا خود فرق گیرہ دا کدانی نو سارے خدا یو مخرا اور نبی علیہ السلام حدیث کی راضی جاگہ کسرا چی دا حضرت قتل فرمان جاری کرو کہ کلا نبی علیہ السلام اغلا خطو لے گا ناغا پا غصہ ہے چرا سوک دے چماتا ہوئی چی زما پا دین شک ناغا دوست پایان رالی گلی گورنر تا عمان چرا غصہ دا مدینی گرفتار کا راوے لے گا کلے چاہ گئی فرمان راو اور نبی علیہ السلام تیوخو چی استاد مرد حکم دے زان حاضر کا کنا حاضر ہے نطول مدینہ بتواشی نبی علیہ السلام کیا گئی توقتا نداغی گیرن رفع لیوا دارن دیر ضرور چی حضرت بگیری سرری دیو حدیث کے راجی نبی علیہ السلام ہوتے وَإِلَكُمَا مَنْ أَمَرَكُمَا بِهَذَا اور رکشہ اجازت چاچل خیلے ہو چیزان نزنانا جوڑی کئی وَإِلَكُمَا مَنْ أَمَرَكُمَا بِهَذَا چودہویں تطہیر کو یو فوجیدو افسر ناستو ما چاہی دا گر خیر سندی ما سیب پدے تاس پوئی گئی زو خداوام کہ حدیث کے راجی گناہ ذائتہ قتل گناہ دے کیونکہ ستا پمس گناہ شرے دے نستا تا قتل حرام دی نور مسئلہ میں ملیانو تا پوچھتا خدا و مسئلہ چیز گناہ زائدہ قتل گناہ دے جو ثواب زائدہ قتل ثواب دے خانہ کعبے تا قتل ثواب دے قرآن تا قتل ثواب دے مومن تا قتل ثواب دے جماعت تا قتل ثواب دے درمسال تا قتل گناہ دے جوارہ تا قتل گناہ دے کمشے کی گناہ نظارہ تا قتل گناہ دے ما تا خدم آمک تا قتل گناہ دے میں دغسی دی ماتا یو کال پس ملاش ماتا دی گیری تا دیو گو رکھنا گیرے پر خدا دا ستا گیرے دا تا پر خدا ما یو بلا خبرم در تکوں چی دی گناہ گابان دی رحمت نو ولی گی دام دا قرآن مسئلہ دا
چو سرے بیگری مرشی دا پا قبر رحمت بنشی دا دیمہ خبر کو زمان مولانیم زمان مسئلہ نکن درتا زخود قرآن مسئلہ خیم درتا میں کہ کم دائے کہ سرے مرشی گرے نہیں پا دا رحمت دا اللہ بنشی ذکر دا گناہ دائے خخش رہے تکے حضرت اغیتا ہوئے ابو سفیان گرا ہوا کہ پاگے بخار پریوتے نلول بے اجرل کہ ابا جان گرا خراب شوا ابو سفیان بیان کئی اور نبی علیہ السلام دستور گناہ کیجیے کہ سورج ظلم پدے ملکے آخر دو غل میں پورا کر اور غم دلا سنی رہا کتا نکرا اور کہ انہیں گردولا نو پکودارا پا بلچے میں زرزر خواہی پہ اگر چگے والے اما خواہ کرا اولاد بے وجل دشمنی ہوا اور اللہ ارشو دا مخلوقاتنا اگر ایران جرنیل کی کلدرے کا فوج پیش کرے رہے اور مقابلہ کے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ یو لاکھ فوج بلاڑ دے تو جرنیل ہوا یو سیر آلے گا حضرت تپوس کو حضرت سعد یو صحابی رضی اللہ تعالیٰ عنہ حضرت مغیرہ بن شعبہ مکہ کے چلار سا تانا تپوس کئی اجواب بور کے حضرت مغیرہ کی کرلار اودرے دا جرنیل اور توائی جو کفارو یاد ساتھی دیر لگی زدیر زیادتی ماں وصلہ و سامان در سارا کم دے اور دیر زیادتی ماں آہو کی نہر یہی پردیمل کی اولاد یہی تاصل دولت بدر کم واپس سی ورنہ ذرہ ذرہ بکم ختم بمکم کل چراغ بیان ختم شو حضرت مغیرہ رضی اللہ تعالیٰ عنہ ادھر تاخ پل بیانو کرے آؤ رضا تداوام چمگو پیجنا کننا فی جہدن و شقائن منگا دیر سختائی کیوں دیر تکلیف کیوں اور دیر مصیبت کیوں منگ مانے دیر تکلیف و مصیبت ہو کننا فی جہدن و بلائن منگا یو دیر غریب ملکیوں سیدو نہارو اگیو نمسل جلد والنوا منگا خوراک نو نو سرمنی دمشق چاہی کے بعد زبین چاہی تھے نو منگا ساتا اور منگ سا خوراک سامان نو منگا ڈو کے ساتا سن 37-38 کی دارہ بتا تلیم ما ڈوڑای رابق کی خوراک ڈو کے ہمیں غرزون پاگے او دتانا پا جنگ شو یو علکو یو بوداو آخر اڈو کے واغس تیدر اور بوڑھا پاس سما بوڑھا رہا تو میرا سو کو ویدا میں دیے دے میں ڈوکی سر سکوں ویدا میں سکوں عرب دا سے حالت میں قمیص بے ٹوٹے ہو انر زمانہ سلطان عبدالعزیز دا فیصل لپلار لیکن کل کیا غید اللہ کتاب جاری کر جو دنیا میں تمام ملک عرب دوسر مالدار زن اناسی کی لڑما راہ بکتا بیا ماں سر دبارے الکانو میں روڈا واق رہی زمین سر وجی پلاس دے رجسٹر ہر سستے پر موٹر دے زمین گا میں نے واق رہی آگا ڈوڑائی کہ ماں رابط کے پلاس پیسے اگستے وا آگا پا 15 روپے واغستا من کونو کھانا میں تا ادارے اگستا سلا میں سلویس کالمت کے ماں ڈوڑائی اگستے وا منتقا سے پلاس پیسے را کروا نو ماں قتل چی رامل سنش سلویس کالکے لیکن آگے سلویس کالمون شو چی میں در آگلے ہوں اور دے ملک حالت کو ایسا بدل کر کہ کمل کے قرآن و سنت جاری تھی نمل حالت سنگ بدل کی حضرت مغیرہ تقریر کی کننا فی جہد و بلائن منگا نہایت تکلیف و مصیبت کی نمسل جلد والنوا منگا سربج بسکرے اڈو کی بمساتا ونلبسل و برا و شار اور زمنگا غستان ریختو دا غستان کپڑے نوے ونا کلنوا و تمار اور زمین خوراک کا ڈکیو اگر ہم ذرا ذرا کر اڈکو ہم خوڑم دا کو زمین دے جون حالت جرنیل کفار تو تقریر کی حضرت مغیرہ بخاری کے بدر ظاہر عجیب دا تقریر دا زمین حالت دا چھو اور دا کی دے حالت زمین دا ونا بدل حجر و شجر منگا پریوتو ہر کانے کے منگ سستا بولی دا نونگ آگے تسجدہ کولا اور ونا بچی منگا دا نونگ آگے تسجدہ کولا ونا بدل حجر و شجر من اللہ ارشو من کانتا اولتا پسیجہ پراتنو حتیٰ کہ اللہ پر من فضل احسانو کو اور من تے پیغمبر راو لے گا صلی اللہ علیہ وآلہ وسلم من تے پیغمبر راو لے گا اور من تے بیانو کو
سیاحت ساتھی یو خبر در تکون داو منئی دا عرب مالکان بشئی عرب بسا حقوق کی پیزی ادا خبر منئی طول عجم ایشیا یورپ طول ملکون با ساس غلامان سی دا یو تقریر در تکون او تقریر حضرت کرن بنی کال کرو ایوہ العرب اے عربو تاسو کلمہ وام دا کلمہ منئی تدینو لکون بحل عرب وتملکون بحل عجم دا یو خبر منئی کدا تاسو منلا نو عرب بسا حقوق کی پیزی او کدا ہو منلا نو تملکون بحل عجم طول عجم با ساس غلامان سی عرب ناس سی اگر چوک اسم موجود دے مسئلے و جہاد تا چسرے دی اور شامین را کچھ سی بعد عبدالعزیز نے باہر سی ناغا چوک اسم شتے اگر مقامات ان اسم گوا دی پارے اگر جماعت اسم گوا دے جب وقت صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہو کہ کرا بیت اللہ کے میں نے کرے ہو چنہ بڑا دے فبما مسجدن ببناء داری ہی ابو بکر دخل کور نہ باہر وڑی کے انہیں جماعت جوڑ کر اور پاگل کے بے قرآن لستا ابن دغنا چراغ لے اور پناہ والا گفت والا عرب ہونا کہ کل ابو بکر ہجرت نوبر حدیث بخاری کے ابو بکر دخل کور جماعت جوڑ کر وکان رجلن بکا حدیث راجی ابو بکر دیر نرم رو قرآن کے بینستن جرن دے اور ابن دغنا علی قریش تا کہ ابو بکر لما پناہ ورکا تو چلتا ابو بکر باندې لاس پورته کړ نو زما دشمن دی ابن دغنا رئیس القار قبیله اپاغه د قریش لاروا نو قریش څه کولی شو بیا نو غیر دې راخلا حدیث کې راځي چې ابو بکر چې کله قرآن بلوسته نو جرل به ورسره فتقصفوا علیه نساء قریش نو ابو بکر چې با کله تقریر کو نو قریش خو دې الکان براد نو بدریدو نو کله چې ابو بکر بقرآن لوساو جرل به نو غیبم جرل فابزا ذالک قریش بخاری کې راځي قریش پیری شو چې دې قرآن وای زمون خدیم در تروانول زمون الکان در تروانول ابن دغنا کوي چې ابو بکر توای چې قرآن وای بار دې نه وای کور دې قرآن وای بار دې نه وای مونږ یې زمون اولاد نه اړي زمون خدیم نه اړي ابن دغنا راغی ابو بکر کو وایا کنه رستا پنا کې نه لاس په قریش آزاد دے زول الله کتاب دغه سوام زما عزت پن چې ما سره پاتې شو معلوم کړو نو هغه سره یاره چې راغی راځي بیا به قرآن وای ځان له شر جوړ کړی زما خو یو عقیده هغه له بدل شي او په دې کې دې بمرم ما نه سیاسي جماعت کې منبري هغه سره تر اوسه نه ما منبري راغسته هغه کسان چې ما له نعمتي کتلې ده نن هغه موټر کې ګرځي هغه متبر زما سره پاتې شوی دی یو مولا عنایت الرحمن نومې دی ما ورته مې ولې بدل شي ما له 100 روپۍ راکوي اوس هم موجود دی دا نه چې د خدای کتاب زما مخکې موجود دی او د 150 کسو میټینګ زمونږه ما له 100 روپۍ راکوي ته لا تیار کو ما مرګو ته وي چې غریب دې چنده به ورکو ما ته ایمان په بیا اخلي دا کوم عمر راکو ما سره پیسې نشته کما سره پیسې نه دی بولې تمانه او حال دې ملک خدا دې انصاف په ملک نشته دولت ہے رضا اللہ کتاب پہ ابو بکر چلو اللہ کتاب وام نبی علیہ السلام پارا چوک کے لمبائی خبر کرے وا ایوہ العرب اے عربو یو کلمہ وام اغو منی تدینو لکون بحل عرب وتملکون بحل عجام تتاس لاواوی لا امن لا نو عرب با تاسقو کی پریزی او دا عجام مالکان شی عرب الناس تی قریش اچھا ہے کہ کلمہ صدا نو حضرت کلمہ دادا ایوہ الناس قولوا لا الہ الا اللہ تفلحو اے خلقو دعوائی نیشتے حاجت سرکور والا بید اللہ نا بچ بچائی یو الہ دے الہ اللہ تا کہ حاجت سرکئی بندہ کی موجودی نو اسباب در کولے شی ڈاکٹر دارو در کولے شی خوشفانی شی در کولے کار سرکول دا اللہ لاس کرے دار دلواد در کولے شی لیکن اولاد دا اللہ پلاس کرے مالدار دولت مند دولت در کولے شی
لیکن ستا مصیبت پر کول داغلاس کے نرے شاید بل مصیبت لے رہا کی الہ غزات تو کہ عجب سر گئی نبی علیہ الصلوۃ والسلام داو عرب ہوتا اے عربو وائی حاجت سر کولو والے یو اللہ ہے مخلوقات خدا اسباب الان کار کولی شي حاکم پرموٹ در کولی شي لیکن مرول جفرائی شي شاید کیا نور مصیبت پیش کی دا سے ذات کیا گا حاجت روا دے دا یو خبروں میں نہیں اب پہلے عرب ہوئے اجعل الالہۃ الہا واحدا ان ھذا لشیء عجاب اور گن ذمہ دار دی تب اٹھتے سرخو کی سے اولاد سے اب محمد رسول اللہ کو یوم نہیں دائے سنا مسئلہ پیش کرا انہم کانوا اذا قیل لهم لا الہ الا اللہ یستکبرون دے چداوے لکھی کہ عجب ذمہ دار یو اللہ نے دینا اڑی خالق رازق کو یو دے اجداوی کی ذمہ دار یو اللہ نے دینا اڑی حضرت نے کیا دا عقیدہ کہ نبی علیہ السلام پیش کر دے چینا کا الہ کہ بت مت شکل جوڑ کرو پاگئی درنشوا دے ہندوستان ہندو پیارش دا عرب بت پرس اب مشرکین پہ جراشو دی یورپ اگر نصارا کہ عیسیٰ عزیر علیہ السلام دا اللہ نے بال نیولی پاگئی زدہ پڑے ہوتا دا خبر آسان ہوا اور نرمائے ہوا مضبوط ڈورا ہوا کہ پذرے کے عرصوں کوال کریمہ دے رہا آسان ہوا اسم قریب خلق دا کریمہ ہوئی بسترائے پشاہدہ بال بچے پہ ہو رہے اور دے پرچار گئی کہ کریمہ ہوا آیا دادا گئی جرم دے رقیب ہو رہی ہے رپٹ لکھوائی ہے جا کے تاریخ میں کہ اکبر یاد کرتا ہے خدا کو اس زمانے میں جرم دے گئی بسرے بسترائے پشاہدہ اور خلق کو دعوت ور گئی دائیں اور ڈیر ہوئی جرم دے بیکار خلق رہے جرم نے معاف کیجیے اور خلق کسرے گندرے برباد دے چاہ چلا مسئلہ پیش کرے گا اگر نن تکائے گرزوری دی پاگئی لان تان لگئی کتابوں نے گوا دی اگر نہیں کان شو سارا العزیز ذلیلہم و بغیزہم اصحاب عیز حبیبا فالصباہم اصحابو صبا بیگاش بیگار صباش اگر مبغوث سے ہو اگر دوست سے اور دوست دشمن سے یا لیتنی قدمت تو قبل شیوعہا فتکون لی من ذی الخطوب نجاؤ دا سے ملک ملک پراتی ہوں اللہ دا سے ملک جن سے پکاری کہ ملک دونوں خراب سے رہے کہ ظاہر باہر تصابہ بدویلی سی ظاہر باہر پنبیاء نقصان لگولی سی نن اگر مقتدا گر دے رہے اگر قصاب مہربان سے شرمک مہربان سے دا چل کے رہی سی یو طرف تھا خود دین دور اس پکوالے حتک کئی کتابوں نے شائع کی اور بل طرف تھا نعرہ بلند کئی اسلام دا چل کے رہی سی حضرت مجھے تقریر کئی کہ منگا دا اللہ نا اوختی من اللہ نے پیجند من کا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم را گئے اور من کا دا مسئلہ بیان کرا اور زمین پہ حالت کے بدلی راستہ انقلاب راستہ زمین حالت بدل کر ادیت انقلاب دا قلب ہوئی ضرور انقلاب دا کی راستے دا اور من کا دعو خیر کہ آج ساتھی کارتاز حاجت روا یا اللہ لے اور قرآن دا غیر ذکر کو یہبو لمن یشاء اناسا ویہبو لمن یشاء الذکور اللہ کہ خوغیشی نزلون ورکی خوغیشی نظامن ورکی اور یزوجہم ذکران و اناسا چال جوڑا ورکی اللہ تو عز من تشاء و تذل من تشاء اللہ کہ عزت ورکی چال کی خوشی بادشاہی کی امیری کی حاکمی کی و تذل من تشاء اللہ کہ تخنے رواقی پرسی کی تو عز من تشاء و تذل من دادا اللہ کار دے وربک یخلق ما یشاء و یختار ستارب فخرا کہ سوک کی چتئی سوک ورکی ما کانا لهم الخیارا چلے میں مخلوق اختیار نہ دور کرے چلے اختیار نہیں اچھلے پوئی بھی سیدر کولے بل سوکو وَإِن تَدْعُوا مُثْقَلَةٌ إِلَىٰ حِمْلِهَا لَا يَحْمَلْ مِنْهُ شَيْءٌ وَلَوْ كَانَ ذَا قُرْبَىٰ کہ وہ بوجھ والا آواز کوئی نکتا کیوں نکلا مدد سے نیچے پورتا کولے دینا بوجھ وَلَوْ كَانَ ذَا قُرْبَىٰ اگر چیز دن کری یا زبوج ورکون وَإِنَّ شَأَنُ قُلْقُهُمْ فَلَا صَرِيقَ لَهُمْ کذما خوش ڈبوم فلا صریخ لهم نشتے فریاد رسوک
دعوی دو روزگاروں بے رہ رہا کرے گا دائیں فلانی کار کرے دائیں فلانی کار کرے گا ٹھیک ہے اولیاء اللہ رحمت اللہ کی پا گئی لیکن خدائی تو نے دیول کرے تو دا اللہ مکے سر پر سجود دی اور فریاد رستی حضرت مغیرہ تقریر کئی جرنیل ورطا وہی خیرے من کا نہایت بدرسی جنگ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رہے اور جنگ کا قدائی بدل رکھا اپاتے شو دنیا نمون کا وعدہ کرے گا من کا یہ نہیں اللہ زند پاڑو جنگی گئی رس سکے گئی ماں کچرتا سے بچ پاتے شوئی ریاض ساتھ جب ملک بادشاہان بشئی اور کتاس ہمیں شوئی نزیر جنت تب گئی اس زمان سا فیصلہ دا پورا بکئی دا پورا زمان سا فیصلہ کئی دا غربت سے سوال دے اور کمی سے سوال دے یا ساتا غربت شکست نکری کمے شکست نکری کثرت فتحات کی گنا من کا قرآن کے اللہ علیہ لگی فلم تغنی عنکم فئتکم ولو کثرت فائدہ نصیرے چھوڑے گنوالے اگر شدیر ہوئی پٹیواری نہیں سکھانے تیرے جب پاکستان کو 90,000 فوج پر بنگال کی پروتو اور حدیث کے راوی کی 2,000 فوج جو مسلمان اور نے شکست میں نکلی 90,000 سنگا فوج داغی پر کہ اللہ نو تیرے بھائی غیر اللہ علی مدد اللہ پہ خودے دائیں گے حاکم ہے دا اللہ نے لے جا ورنہ حضرت وقت 2,000 فوج جو مسلمانوں نے شکست نکلی حضرت فرمائی سلوے کیسا پجنا روزی جی نو اللہ نے بڑی مقصد کی دا سلوے ضرور لارجی نہیں کی وہ کا خلاف تو سنت لارجی اگر جنابے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کرے وا غدا نوا اگر پتے نے منا پتے طریقہ نوا داغے طریقے خلاف دی نہیں بسی جو سلوے کو ضرور نہ فائدہ سنت مطابق او کا کہ اللہ نے بڑی بخشش کی دا کرو تا پیغام لے گلے سی مڑ پروت تے اب سان کی دی گنا بچاوی اور یتیم مال بتقسیمی قرآن کی جتم صورت کے اللہ دا انسان دا اصلاح ذکر کرے ما تلاور کے حال دا جماعت کے سوکے سے نور رانو یہ سیاست بارہ کے سوائے ماں خندن میں پہ سیاست پوئی گئی دا لفظ مانا درزی دا لفظ عربی جو سوچ نہ دے مانا ساتل اور حقوق ورکول نو ساتل اور حقوق دری یا داری چپل زان لگا تھے زان تا ترخص ہے نو دی سیاست با اعلانت پہلے رہے کہ زان تا ترخص ہے زان لوٹ گورے زان ممبر کے اور حدیث کے آلی نبی علیہ السلام فرمائی کہ سو کچھ مشرت تا نو ناگر اللہ تعاون دا اللہ معاونت وارد تیشن یو خوارے کہ زان پارا اڑم دے یو دے سیاست شرعی داغے مطلب دارے دا مخلوقات حقوق ورکول قرآن کا کم صورت تے جو مخلوقات حقوق کے ذکر کری تاسو میں پتہ نہ دا پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم نے روان دے دا انسان حقوق تباشو برباد شو اور انسان دا ظلم تکانا لگے دلیوا دا عیسیٰ علیہ السلام نا تقریباً 150 سال رستو دا مزدق فلسفہ بے کارشے ہوا اور عیسیٰ علیہ السلام نے رستو تقریباً 100 کالا رستو دا مانی فلسفہ مخرج سے ہوا اگر یو دارے کہ شر دسد دمال نہ جوڑی گی نمون پکار داری کہ دا شریک کو سزا بد چانی چاہ کے پلاس کے خود امال بد چانی کہ چاہ آگستا 10 سال پس دے فلسفے نتیجہ داو رسیدا چولاد پیداش ہے نپلار خونو لت بیٹا کولے مڑے دبا اسوک بیمارداری نوا اور خلق کہہ محبت ختم شو اور ملک نہایت افلاس تو رسید زمیدار ہے کہ قلع زمانہ دا نسل ہے گتم بادشاہ دا خمون تباش ہو دے فلسفے نینو منوز دا فلسفہ چلی دا تدا پتری سے چدا فلسفہ ازل مزدک چلو لے وا عمل تباش ہو پہ اپنے فلسفہ کے اصل غلامی دا انسان نے حقوق کی انسانیت وارستے سے یو درے تن سلور تن سربرائی دا نو ٹول پچاند حیوانات سی فلسفہ دا دہریت سے دے خرطوب حیوانیت انسانی حقوق داغنا غستل اور داغنا 300 کال رستو مانی فلسفہ شروع کا کہ دو سیزن اشارہ بغاوت تے یو خدا و مال منگا پکار دائی کہ خد پریدو امال نمک وارو دیش کارا چی تیرے دو دیران آبادی پنی مو لگے دا بادشاہ اوے از دجر چی دو کو تباہ کم سا آگا ایوی سا ولاری سا لکا مجھان وی جماعت کی تینا خدای بدر کئی دا دا مانی فلسفہ دا قرآن وی نا
اذا قضیتم الصلاة فانتشروا فی الارض مجھ سے دیو کہ نزا اور لا سکتے وہاں دانے کی دین خرسو مرسوط سرختی جلد دیشم باب القصب اگر نکلی دی چودل جماعت کے ناسا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ پر آرتا تپوسو کا منون دا سوک دی قالو هم المتوکلون اگر دا تو کلیان دی پالا تو کل کرے حضرت عمر لا تراواغ سے اپنے سر سٹی والے اے لا بل هم المتوکلون دامری دا فضل کی دی اللہ پر دی یو خدا پر زبرہ کہ کار کسبوں کو زمینداری دکان میں کو خرائے بدل کئی میں تو دے پر دفعے باندھے قرآن رد کئی ابن مبارک دا امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ مشہور شاگرد المتوفى 180 عبداللہ ابن مبارک داغا کا تقریر داغا کا بیان مورخین ذکر کرے دے داغا کا خط ابن حبان کتاب العقلاء صفحہ 23 کی شائع کرے دے اور داغا خط تہذیب و تہذیب حافظ ابن حجر و ترجمہ اسماعیل ابن علیہ کی شائع کرے دے داغا خط ابن خلقان شائع کرے دے جاغاو دے اور تفسیر کو قد یجعل المرء حانوتا لمتجری ہر سرے دفل سودا دکان کر رہی وقد جعلت حانوتك بين لساتين استاد دکان جماعت سنت میں دے کل جماعت سنت میں دکان جو کر سیر تدینک شاہینا تصیر بھی جن دے باس کر اپنے اختار کے ولیس یحلہ اصحاب الشواہین اچھا کی دین باس کر رہے اگر کامیاب شے بعض خلق کو جن کا یہ معاش کر دو دائیں اگر مر گئے اسماعیل ابن علیہ داغا رسال سکتا استاد بخاری مسلم ابو داؤد ترمذی نسائی ابن ماجہ ڈاکٹر استاد مشہور امام دا حدیث چکر آگا وزیر مالو کر دے دا عہدہ آرستا ابن مبارک پر تخط نکلے یا جاہل العلم لہو بادیان یستاد بہا موال المساکین علم دا باس کر اپنے سبب نن ممبرو کر دے وزیر فیرت دینت شاہین احتلت للدنیا وزینتها دنیا لے چل جوڑ کر نمائش کو زملائم اور دن دنیا پاگے باری گھٹے احتلت للدنیا وزینتها بحیرت تذهب بالدین چل جوڑ کر اپ دین باندھے دے دنیا کا ٹھلا ڈوڑا بارہ گھنٹہ دا ممبری بارہ گھنٹہ دا یا تنگ اگر ڈول کئی پھیرے اپ ڈول کسی جی چرا ممبری داخلم خل کو اعلان کئی روٹی کپڑا مکان دل در قوم اور بل تنگے اگر قرآن شریف کا طریقے دے پاس اپنی اولاد دے جب والا قرآن کا تم ہاں قرآن کا تھی دا طریقہ دے اسلام صدر دیا زدانون کہ قابل لائق دے خود داون ددن ہارون دے اچھے ہو ددن معتصم دے اچھے ہو اگر امام احمد بن حنبل کہ فجیر کے والے ہو اور جامع طول دیونی سے شہر اور دا ہے کہ دا عقیدہ ساتھ ہی کہ قرآن مخلوق لے دخوائی صفت نہ دے دا دعوت غور کرو پاک زمانہ کی امام احمد بن حنبل جندے رے مالک جندے رے امام ابو حنیفہ ہارون زمانہ کسے اگر چاہے چلے معذول کے منگا من بگیرا کئی چندے رام منگا من بگی قوارو معذول کو اگر امام مالک یہ شاید طول سشے ہوا اور شاید طول زخمی شوہ پا کروڑو محدثی لکھی دا مالک پشا باندے اگر وحل کہ بادشاہ والے ہو پیو مسئلہ کے اگر شاید طول زخمی شوہ اگر دا مالک دے شاہ زیور گرزے دا کیسے ہو لگے دا کہ امام مالک بادشاہ پر لگے دا یو خلب ایک خوخص و پسور طلاق واجو پسری مالک فتواو کا دا طلاق نہ صحیح چیزی بادشاہ تا فتواو لگے دا مالک راو ہوتے دا اول اویاد دوری ہو توڑی زخمی کا اور بے پوخ بانی سور کا جو گوئی چھے بادشاہ خلاف سوک کئی نظار حالی کہنے کہ مالک کی درو والے کی اپو خسور لے ٹوڑ دس وہ مالک یہ آنے سے نہ ماں کی جماعت کی کم فتوہ کرے ہوا کہ پرور طلاق نہ کیجی نزور سے تر لانگ فتوہ کون طلاق والمکہل سب شہن والے شی تر لانگی زوان طلاق والمکہل سب شہن طلاق دا مکرا اس سے نہ دے یو مسلمان دے اگر تا کافر ہو لوائے پینڈائی کی زمین اجلاس ہو علماء دا پیش کرے ہوا میں تو موجودی کافر دے میں کافر ہوتا نو تاکہ کتاب لکھ رہے تھے مخالفی میں اللہ جو حضور بیان کو
یقیناً فاسق تھے، غلطی کرے رہا، کتابوں نے غلط تھی، جماعت غلط تھے، وہ کافر نہ ہوں ڈاکٹر مزید زمان موجود ہو میں ادھر اللہ کے حضور کی آوازوں کو دائیں عمل کی چاہ آزاد کرو پدے ملک دو بوجھو یو دو غلامائے ادین دو شرک و بدعات دا دو بوجھو نہ ادے منگا مسئولی ہو قیامت کی منگنے ہوتا پوچھ کی پاکستان سے جوڑ سر تم خلق دے ملک دادا کوشش کرو زمین تحصیل کے قرآن بپروت ہو اور ڈنڈوں سے بعد پولیس اڑاڑو اور تب فلانی لیڈر توا کا فارسوں کافر دے زو پیشتم ماں تیوایا ماں اگر تحصیلدار محمد جان میں ہوں میں سجے ہوئے زمانے پاتا ہے کہ نیم خدا کافر نو مسلمان کا نو ہے کافر میں نا وہ ہے میں نو وہ تو سو ہے میں جو داؤں کہ مسلمان کا کافر ہوئی نو کا کافر دے لگتا ڈاکٹر ملک اڑاڑو ڈالو لیڈرانو اگر تو بھی وقت لے پولیس ہے وہ چٹے والے اوکے مارتا ہے میں والو تو چڑی اکیلا بدل چیز ماما سے تاتا کافر ہے وہ سندرتا کافر ہوا ڈاکٹر ملک صاحب اڑاڑو ٹول زخمی سن ڈنتے اردولم گہرا وقت ماتے سو میں مست میں کہ میں فوٹو کر دو سندرتا ہوں تو جماعت کی جمع بدل سے من خدا ایمان دے یا سو پیسے اور اول کے لوگوں نے دباؤ پھرا رہے حالانکہ میں پارٹی سیاسی پارٹیوں کے نیم حضرت پڑتا کافر نہ گناہگار کی حضرت ملک دا ایمان دے ادے ملک چلی گئی حضرت حاجی سے کروڑوں یاد ہو دینے تپوس کا استعمال میں شران پوچھی ہوں ماں پہ جیل چل کرے پجیل کے اور انور واقعات ذکر نکم ماں دیر نظر سار رہا شو مجھے کی کمبر کے مشفا کرے گا اور دیر مشفا شمس خان توڑے گا اور آگے نے بے مردان طرح سے دلوں تو پنجاب بند لوں پا وقت تو میں عقیدہ بزور سے من خدا ایمان دے کہ لوگوں نے سشے اولی دو بس دے نہ دے اور بے آگے طریقے کروان دے دا خدا دین دنیا کو چند روزہ دا خلق وقت دے اگر سختیم کی رسی اگر خوشحالیم کی رسی دا بقال لری مسرات الدنیا مضرات الاخرہ جو دنیا خوشحال ہے آخر کی بطول تکلیف رسی اور مضرات الدنیا مسرات الاخرہ اب دنیا تکلیف نہ دا بے ازل خوشحالی سی نن سلور مرد کوئی تک چمن کے میں تفسیر کو ماں تا خلق ہوئے کہ اس کو تفسیر لگ کے میں ماں کی چیز دور انتا سمجھ کے خود سن 62 کی میں ذرا غلم اور ماں کی تفسیر کو جائے مسجد قنداری کے اتاس زور پکان زور ویشتم کہ جمع بدن ٹول زخمی سے جانے میں صحیح سے میں اس پائی ماں ہے کہ بس کا جانا ٹولی زخمی کرے میں جب میں رو والا یا بڈارا پاس وہ حضرت ماں پہ جانے مہنا وہ ماں ستا میں کچھ کر زمینوں را وقت ظالم ماں سر دسمالو کلا تو ٹول زخمی سے نماز کرے گئے منگا میں دیسی نہیں اڈولی پانچ سے پنجابی ماسٹر بنگو والے داؤ ڈیرا غلط خبر رہا یاد آ گئے چینی روب داب کئی توری خی دا توری منگ دیر لی دلی دے اس طاقت یمن سر یو قرآن و حدیث دلیل دے منگا اردو لکھی امنگا ملامت کو لکھی ملک دے حالت تڑے عمل کی مصیبت تلے حضرت مغیرہ رضی اللہ تعالیٰ عنہ کل تقریر چھوڑو رے اب بادشاہ تاوئی نرسو کی منگا زمین سر دا اللہ امداد دے منگا دا اللہ پہ امداد جنگی گو اگر تاریخ چکل جزیرے تا پوری شو نو کشتای سر رولے دا مصابی نصیر غلام کشتای کیوں سر رولے نو خلق ورطا ہے تاریخ دارے سوکر کافر عمل کا اگلی ہو کشتای جو سر رولے دامی دیر او سر رولے کہ دا ذکران ہوئی کی بے بتختوں منگا پا دی ملک عام روی اولا من فتح کم تاریخ چبل کنارے دریا سفین سوخت تاریخ چکل دریا پغارا آئی کشتای سر رولے خندید دست بل سر شمشیر برد گوست وی خندل اپتور احلاس آختا چی خلق اولی سر رولے خندید دست بل سر شمشیر برد گوست ہر ملک ماست کی ملک خدا ماست ہر ملک زمین دے زمان خدا ملک زمتن نظم غلط کسان و جبرالت الفتح کر فلم تغنی عنکم فیدکم دولت کسرت فائدہ نشید کو اللہ جن رسول نشید تم سرون بضعفائکم صحیح حدیث آدھی خدا استاس امداد کئی جزیہ جزان پر دعا باندے جزا اللہ تو دعا فریاد کی چگے بڑے جہاد دے زمان پنجابی قیولان نشد چگے بڑے جہاد دے کہ سوک ماجر سلمانت کئی نگا پیسے واقلا سن 77 اٹھونے کی جب پیخوری اور سرے پور روپئے مزدور میں سرا وہ ساقت 13 ہوئے کہ 45 لاکھ روپے
جیداد واغستا دا تپوس دی کوئی دا کم دے نراغے دا دولت تو کم دے نراغے تاسولا دا مہاجر اللہ سوک انسانیت پر طریقے باندھے سچے امداد ورکوی نغب کتاب سنی کوئی نس ولی و نس اللہ کو آزا قوم حائتین آغا ازان توی جہاد شتے دا جہاد دا قسم دی یو ملک دا مہاجر راغلے دا فرض دی دا کافر مقابلت کوئی دیں گی دی یو ملک امیر اعلان دا جہاد لانے لے کرے دا ملک فرض ہے چی دا مہاجر تعاون کی اور کاغذ جہاد لگی خلاف دا اسلام کی جگہ امیر مسئلہ توجنا اعلان نہ لے کرے تو جہاد اللہ لکا پاکستان ہے اجزائے تو بھائی جہاد لینے دیں جب ملک مسئلات بدائی جب مقابلہ لانے کی سمجھے بھائی تو پاکستانی صاحب نے چلا سی اور پاکستانی صاحب نے کیا غلط کی اکبر جہاد کی دے تعاون کی ادئی راغلی پل ندی ابل تو جہاد لینے دے زمین جہاد داغی تعاون امداد دے زمین جہاد آئی تو دعا دا کیا عمل اللہ آزاد کی ادئی خلاف ارندی مغیرہ کی تقریر ختم کر نو جرنیل سر کتے کر اغلیش جنگ شروع شو اغدری لکا فوج شکست خور اغا ملک دا مسلمانان دلان دیشا ملک عقیدہ دورا خراب ہوا دا ملک حالت دورا خراب ہو یا اولاد جندے خاخول دا ملک حالت دورا خراب ہو کہ یو اوخی پسری دو بانی جنگ کھول دا چا انقلاب راوستو دا سو دولت راوستو دا دی کتاب راوستو دا یو کتاب دے کہ کل ملک دا جاری سی تو دا کتاب انقلاب راولی دا انقلاب رولی دوستی پیدا کی دا پخریخ نکی دا پا عمل کی کہ دا کتاب زمین عملو گرزی اور حضرت عجی چارس کرو نبی علیہ السلام تا یا رسول اللہ منگیوت نہایت پر مصیبت کے نہایت پر لوگ تندائی کے نہایت پر دمنائی کے حضرت تیری اے عجی پروامو کو ذرے کے ساس قرون بمال برسے رشی دولت مند بشی اور یہ پیک لگ جنائیں دکالو ڈکا دا عراق نے بڑا روانی تطوفی بیت اللہ ولا تخافی الا اللہ اگر بیت اللہ تواف کئی اب غیر دا اللہ نا کبر جانا بنی رہی کی آجی آئی ماں عرض کر اے نگواری کئی جدے کئی قبائل گروہ جی عراق میں چلا جی آئی کہ کل لوٹ مارنا سی ڈاکوان مگر ڈاکوان دے کوئی قبیلے وسیع ہوئی ماں تو حضرت ہوئے اگر بٹول محافظ ہوئی آجی آئی حضرت وفات تھے زمین کورونا دولت میں لکشی گی اما یا زنان اولی دا چاگر عراق میں روانو ہوا دکالو ڈکا ہوا پیغ لوا میں چلتا دے یا عمرہ کن میں مرگر رشتے اگر نا ماں سرو یوخ کرا لے ماں یہ حضرت کن کا ویلیو جدا ملک بدا سے پر امن شیو اگر ڈاکوان ختم شو اگر افلاس ختم شو دمل حالت افلاس ہو دمل حالت دا اللہ نے لڑوالے ہو لیکن کل جو قرآن پر عمل کی جاری شو تو حالت تیرہ سے بدل کر دا اللہ دین بدلونے کی دا اللہ دین کو تو رد دروغ ہوا چشمی ہوا چو گدر فرمن کو سر کیرا ازولی زرے ماں لاٹی لاس کے واقعہ موٹر کے کہنا دا تو زرے ماں ہمیں کر رہی حقیقت معلوم دے زمان خلاص کے لئے شیدے پیدا شیدی زی دیر خپے جنم خدا ملک دا سے سوال شرد فساد میں بلکہ سے ماں پخل ملک کی تقریر کو شو اور توائی جماعت اور سواب پاسد ماں اور تیمہ ورزلہ ملا شہنین زمان کے پیرائی اب ملیانی زمان پار میں تپے جنی زمیدارو نکمی زمیدارو واسطے چلے ورنل تفریق کرو پرانے والے بند کرو تزا پازار جامع کے زمیدار راوتم زمان گوڑے ماں تمہیں نپے جنی ماں سر زیادی ہمیں کو مادر خبر دی ماں وہ کردو والے پدری در تری دا سر انسانیت تے عوام میں مصیبت کے پراتی حکام با پراتی شر بجوری کی لوٹ کے کر بند کی پلانے بند کے دا سر انسان سے پتے مل کے ان تو خبر کولی سی انگریز کولی سی اکیو سرے تبلیغی دے دفعات دنم کلمہ وی نغم مجرم دے یا تعلیم ملا دے قرآن وی نغم مجرم دے دا سر انسان سے پتے مل کے ادا ستار لدے دے ملک خبر ادا کہ طبیعت کے منی وچیرہ کے دے منی نظر آر کو فلکار کئی آبل کاری ذرا غلم دا غشر سکر راسلم دا غشر ہے ہم دک کیاو کو نہ پاتے دا ہمیں کونے تونے صفائی چیزیں تو الیکشن کے اعلان کرے منگا 12 نہیں ہو منگا 14 نہیں ہو ماہری چدا ٹول با انشاءاللہ ختمی
کوٹک باندې وګورم بټګرام لای په ساتو وګورم دا عمل کړنه پاتې شو دا عمل کې کامیاب شو او واخلو ماته فرصت نو دا یو کو نه پاتې شو نور ملک دا الله احسان دې ختم شي نام نشان بالکل نشته او دا زما یقین دې ان شاء الله العزیز تو خدای امداد کوي زما عمل ګنځا کوم تاسو وګورئ ان شاء الله تاسو ان شاء الله وګورئ زمون کار او خدای احسان ته خدای څه کوي خدای نه پیږي ظالم هغه خلق نه پیږي چې هغه څو کارونه کوي یو چې د الله د ځایونو بیزتی کوي مسلمان د الله نور عبادت دی او د الله رڼا د هغه زړه کې پرته ده د مسلمان بیزتی مکوا تباہ وشي د شاعر الله بیزتی مکوا د جماعت بیزتی دایا چې اوسره قرآن په کې وایي ته درخواست کې چې باندې کې جلسه ومن اظلم ممن منع مساجد الله ان يذكر فيها اسمه وسعى في خرابها ذات ظالم دا وچانه سوک دے چې منی کوي خلق الله د جماعتونو نه چاہے کې جلسه قرآن ویل شي وسعى في خرابها اور کوشش کوي داغه پروانی کې عمارت د ذکر الله ابن کثیر وایي دا سے انسان سے پدې ملک کې هندو در مثال تزي او مسلمان دی جماعت کې د الله کتاب نه وایي زمان مطلب دا زمان مقصد صرف دا اللہ کتاب دے پدے ملکی نوائی دا اللہ کتاب دی خور سی اور دا اللہ دین دی جاری سی آغا تیرشے سبق آغا رکشے ملغلرہ کہ مسلمان منتے وا اور صحابہ اور اوڑے وا مسلمان پیرنا شوق اگر رکشے مرحلہ کہ بیادم مدلات تراشی کلمت الحق ظالت المومنین دا حق کلمہ دا مومن رکشے شہرے فحیث وجدہا فہوا حق بہا کم رائے کہ چرا چا سخبومی ناغلائے سے چراغ نہیں سکی دانا چاہے دانا زمین جماعت پر مل کے اشاعت توحید و سنت سے من دعوی چیو اللہ را مدد کی زمین کا سیم خان نزدے کلوے اگئی کیوں مجھ سریت تے زمان دیر تعلق دار دے تیرو سے چراغ لے پرو سے چراغ لے اگوی زو دو دینا اس پر چرانشم زمان بارش و باتی جاگاو کم نظرین خوشحال سی پرو سے چراغ لے وے تاکاجی حجلت تلے ہو یاد کر ملک میں خواہ کاکا جی خبر کولا کہ بغداد طور سے دم زمون قافلہ ادرے دا منوے یرا من امام ابو حنیفہ رحمت اللہ علیہ قبر تزم اور حضرت شیخ عبدالقادر جلالی رحمت اللہ علیہ قبر تزم قبر تا علم یما چوکتن یو سڑے دے خلاف نہ صدر نہ کرے اور چکے ہوئی اغیثنی یا عبدالقادر امداد نیو کا فریاد نیو منا اے شیخ عبدالقادر یہ مجھے الاڑی یہ بل یہ سوال آ رہے اور آگے سارے راستہ اور توائی اتترک اللہ و تستغیثو بعبد القادر خدا جی پو خود عبد القادر تک فریاد کے پھر جائے چاہت کو چاہے سر دن نہ کرو نو دے دی بل صحیح توائی کہ چاولا سر راستہ دے انت پنچیریون تو پنچیرے یہ پمائے بات رہا ہے کاکا جی پمائے بات رہا ہے کہ مولی کا کم دے اڑاڑ دو یہ چاہ چاہ پیاؤ قتل ریاغانو یمال آگا سجنے تپور کی جہازر تا سوئے زمین ملک کے علماء راغلی دی قرآن خیلی اداوائی کیا اللہ نے امداد اگواریں دا خبر کی سوک امانی ناغتا پنچیرے ہوئی میں دا پنچیرے ہوتا ہوئی دا پاکستان کے عالم نے پنچیر نہیں دے ناغتا منصوب دی دا بغداد کے زمین مل گئی منگا ووٹ نہیں لگوکتے زمین مل گئی منگ چانا دولت نہیں لگوکتے منگ چاہ بد نہیں دے من بد دارا چاوائی تیری دین بدوائی نو صحابہ بدوائی نوزے بدوام دا انبیاء تنقیس کئی نوزے تنقیس کئی زمان سے پوری جگہ رکھا ندا ووٹ میں ندا نو ووٹ گوارم نو پولا پٹے رنا خسرے زمین جگہ دارا چرا اللہ پہ جن کے تصرفوں کروئی اور خواہ دین اور داولے وائی زان تاوئی مسلمان 26 جنگ دا تیرسے میں سے 26 تاریخ جنگ اگر مسئلے وائی زبری لینا دارا توائی بری لے قطی کافر دیو کنا دے کہ میں شریوائی جماعت پہ جماعت کے رکھے دے سوال نکتے دا اسلامی طریقہ دا انصاف ہوگا سباب اخوائے سر مخامت کہیں گے دا صحابہ و بطخال دوست شو اور تبا سبا دا پیغمبر لمن نیسی چی زمان شفاعت ہوتا تبا اخوائے دا سے جواب رکھتے سبا دا دا پیغمبر خلاف کے جنازہ خلاف دا پیغمبر کے پیغمبر دین نا مکمل پہ خلے منگل پہ خلے اور دے دے رہا تو سور و شرم ہو لیتا سندان کے دیسی سے پوچھتے میں آتا ہے میں نہ پیدم خدا خبر یہ پیدا میں نہ پیدم یہ نہ پیدے
میں تا بھی تک کہ یہ مال رکھتے میرے کیا میں استا میں سے دعوام کہ تم مسلمان ہیں تو سنت طریقہ سے پیغمبروں کا کہنا ہمارے لیے تباہ کیسا کہ الگ پیدائشی بانک کو بایا ہوا ہے کہ الگ سنتی خیرات کے کہ کوئی دن ہی 2 روپئے دے لگی جو آدھی نظر نجات لگی اچھا بابا مرشی نے پذور میں خلاصے گی مگر پیغمبر طریقہ کو کہنا کہ بچے پیدائشی نے بانک پلا ہوا ہے اقامت نظر نخلاص کو اور جو سنتی جب بچی خود نہیں سنت پور وقت ہی وہ سنت طریقہ دارا دین تن میں جمع کو 2 روپئے بچے اچھا کوئی دن ہی سنت طریقہ دارا نکاح پخلا ہوتا رہا الفاظ لن دی دا فلان کئی کی نہیں دا فلان کی لور تا مارا فلان کی زویل زمان وہ مقابلے دل اس پورا کرے اب او حضور گوانو ما منظور کرے گواو کی بس گران الفاظ دی اور جو آدھی تو سنت طریقہ دارا نا اراولا پیاداب موٹر کے پوفا اور سنت طریقہ دارا کہ بابا مرشی نخصر پلاور کا جنازہ ہوتا نتاد حضرت طریقے پہ خودے وہ پیدائش سے زر لگی سنت کے لیے زر لگی محنت زیادہ لگی میں غریبی انتظام ہوا 2 ذرا سے کوئی دن کے لیے زر لگی 3 ذرا سے وعدے کے لیے زر لگی 16 ذرا سے عمر کے لیے زر لگی 15 ذرا مجھے کوئی کہ خدا خاندہ یا 2 بچی 5-4-20 روپئے دے لگی 10,000 روپئے خلاف دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہونے لگے تھا اب عزت و سور سے پختانے کی کنزل کے وہ خدے تک گھٹ سے خدے سے روکے ہوا مکڑے جو آتے کہ طور پر گڑے گے آلکان تو وہی گھٹ سے ہوتا اور ڈول کیا اور ہوئی پختانے کی کنزل کے وہ خدا گورم تراوالم نتا گورم تلے گلے جنگی اور توائے پختانے کی کنزل کے وہ پلارا پر تو گفتم اندر تو پلار نہ پر تو کو بلچاؤ کہ نور خلاف تو سنت پیغمبر کے عزت ہم سے دولت کے ملے پولی گڑے بیدات سنت مصطفیٰ سرا بیدات سنت کی گڑبڑ کر پولی گڑے بیدات سنت مصطفیٰ سرا مقبل گئے سبا محشر کے مرتضی سرا سبا نبی علیہ السلام سر مخ لگے اور حدیث کی راضی کی حضرت بازار کا شفاعت کی اور قیامت کے نبی علیہ السلام بھائی مال اللہ یا ڈنگ یا ہو دو بورائی کی تک اس نے وہ بھائی اگر لوٹے پشان دستور آسمان بھائی اگر بچوں کا ہلمو الیہ راشئی راشئی فرق برازی لوٹا بس کی چاہے چاہے لوٹا اس کلا لم یزما بدا قیامت کے بچے کے نیچی چلے اغذر کالا یہ اڈا کا بڑا رہا رشی اور چلے زمان ہو سرانی دیشی فلیوزاد دننا انہوزی پس بطریشی زمان دا ہوگنا کما ازاد البعیر الضال لکسن کے پہلے اوف تاسو عبور شرعی جو واپس ہی کی فاقولو اسے حابی وہ بچگا کم جو کمر تے بوئی جماع صاحب دی فیقالو لی ما تبوئی لکی یا محمد انکا لا تدری ما احدثو بادت اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا تپتنی سے دیکھو دن کو نہیں طریقے جوڑی کریں گے حالانکہ حضرت بشفاعت تا کبائر ہو گئی لیکن چناجی کے نئے طریقہ جوڑے کرے گا داس خواب تے دا شمرا دا دارے نو حضرت بچگا کی فاقولو سحقن لهم وزوچگا کم اللہ تباہ بربادی کے ما جکم طریقہ غم خادای پی خودی و آغای بدل کری را قرآن کے خواہ یو صورت کی درے ذرا یتیم پہارت کی وجہ غم آرخوے ان الذین یاکلون اموال الیتاما ظلما انما یاکلون فی بطونهم نارا یقینا یتیم مال واس پر ظلم سرا کھیتا کھیتو اوروا چو جا دغل نو وی وہ لے خو وہ کی بطوتی تو یتیم مال چلے شی قریشی دارنگے دا خود حقوق اگر طلب شیو نبی علیہ السلام رائے اللہ کی دعوت کر اگر صورت چاہے تو صورت ضعفاء نساء ہوئی آگے کے حقوق دے یتیمانانو دارنگے آگے کے حقوق دا خود آگے کے حقوق دا مجرمانو مجرم جرموں کو آگے کے پلاٹ کا حکم دے پاگا قید کا اولاد کے کا اور سارے حاکم کا پیش سے جرم کرے اگر صحابہ کی عمر و شرک تیر کرو معاذ راضی مانا جرم شروع دے تمہارا اللہ قانون چلو قانون سو قانون تو دے اویشتا سیچ شو غامدی و خود راضی تمہارا جرم شروع دے حضرت استاخیر ہے کہ سسٹرے آؤ ضمانت اور نتر ویلے کے بچے پیدائش میں راشا بچے پیدائش رالا افماد اللہ قانون چلو دا ذکر تے جاوخ اللہ معاف کری اب قرآن کے پہلے صورت کے اللہ پنزل لوئی وَلَقَدْ عَفَا عَنْكُمْ فذات میرے قسمی ما تاسوانی گناہ میرے پری خود ہے عفا نہ کر
آپ ادامہ کی گناہ میں کا لازمی تو آفا عنکم نمے پر خور پداس جرم آفا اللہ عنکم عن الخیر مانا سو اصل کے سب نے زکات ہوں دانا کی جرم ہو تاس مبارک کے صحابہ جرم نہ دے ولقد عفا عنکم زمانی قسمی مان پر خور جرم پتاسو اور بیا ہوئی ولقد عفا اللہ عنہم فضاعت میں قسم علام پر قد داخل شعر پر ماضی مانا تحقیق و قسم ورکی فضاعت میں قسمی صحابہ جرم نشتے اور درین گل صحابانون آسلوزم و شاہدرہم فی الامر اور دیسا جرگا کا لا پینزا احکام دی یو صورت کے ولے چرو صبح خلق پیدا کی جی صحابہ و درنامئی مدا پینزا الفاظ صورت آل عمران کے رہا زمنگا پر عمل کے رہا کوشش دے زمین جماعت اشاعت توحید و سننا زمین اور مقصد دارے کہ زمین درسون قرآن شروع شی اور دیتا جائے منگراجو زمان درخواست دارے کہ انشاءاللہ تاثر قرآن در شروع کوئی یو سارے وعدوں کی اماتائی لو در ہو جنی اور یو سارے جماعت کی وعدوں کی اماتائی اور جماعت کی 10 ذل وعدہ کی اور 10 کے لیکن 2 شرکات عجیب سار سالور ماسپاکین لس سالس ماجگر سالور اطلس دے دما خان دروش نہ دما ستن دریس اور پہاڑ رکھا کی توائے اہدنا الصراط المستقیم اللہ ہمارے کتابوں ہے اور تو کتاب پہ دے پشا دار یہ موائل کہ دے ملک منگا متفق سو جو جماعت سو منگا کور نہ نفس مکار شروع کرو اب آدھے دے سکی بارہ نہ کی بارہ نہ تقریب کی کرے چدا کور وانین برن بے شروع کے اور کیا بادے لیخ نہ بے کی دے ابن عقیل حنبلی کا قول دے کہ تپوت شو کہ قرآن کے فرائض سامان شقت وائی اس میں کہ رسول ذکر کرے گا وہ اب تقریب دیتا ہے قرآن سے برن کی منگائی آبادی دلان نے کی چاول منگا آج کو جزا حلف کم آج کم جزا قرآن سنت خلاف پلغم خادین کم اور سوچ کے خلاف قرآن سنت کی رضبا کا بیکار دا چمن شروع کو جماعت کے زمین کی نسبت ارکان سی نبیا منگائی پر اتفاق کو منگا دخلائی کتاب خیو اور منگا دعات کو کہ غم خادی تو قرآن سنت خلاف نہ کم کرے چیز ملک کے زیاد تھی نخلائی بخلق پیدا کی اور غلط بزم حاکمان سی اور غیر بزم اصلاح کی برن زمان میں ربان کرنے کی اللہ جن تاثر توفیق رکھی افرائض عمل پر قرآن و سنت آباد کی افرائض عمل پر شرک بدتری کی اللہ جن قدام نے تو توحید و سنت بردی اور اللہ جن کو دے عقیدے سر دنیا ابوجی وارت اللہ مڑا بہت چلا بہت صاحب ہوتا بد بدوائی یعنی اسلام پہ جامع جان اقتدار واڑی اسلام خدا اقتدار نہ واڑی اسلام کو اصلاح واڑی ملک امن واڑی ملک عقیدہ عمل سمشی اسلام خدا نہ واڑی تاسو عمر جرا ہو کوئی ہم تو اسلام یا سورج دشمن دے خدا کا مقابلہ پکا ہوگا ولا کان آبا قرآن ہوئی اگر کہ پلار بھی تروی ہوئی عزیز بھی تو اسلام مخالفی خدا چند روز جنگ زمین مستعار اور شہر اداروں کو خدمت سب کو ضرور تھے اور کیا خوبی کے لیے اور قتل یا سوائے نہ کریں یا تاریخ نہ سوئے کیا پخوانی سب گرم سے ذکر کو خدا دی دنیا کی ہے بڑا مجھے کا پکار داری کہ مجھے گزار سلطان سے جوڑ کو شاہدام مینا پاتی وہ دعا کو خدا تاثر توفیق رکھی اور خدا تاثر تعاون کی دعا کو تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فسود ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير. قرآن کے ہر صورت کے اللہ یہ مسئلہ بیانی
اور مخلوق په ذهن کې هغه ورځي دا مسله چې الله بیانوي نو د اثبات په طریقو کې د قرآن مختلف طریقې دي کله کله هغه مسله بیانوي او په عقلي دلایل سره ذهن کې ورځي عقلي دلایل یعنی هغه دلیل چې عقل مني چې عقل سلیم صحیح نو هغه دلیل خامخا مني کله کله مسله بیان کی نو پاغه نفسي دلایل پیش کی نفسي دلایل یعنی د پوښانو نه نقل دا خبره پوښانو ویلې ده کله کله مسله بیان کی نو وحی دلیل به پیش کی چې زه امر کوم وحی کوم کله کله حلف په اثبات کی په دې صورت کې دا مسله بیانې چې برکات اچون کې زم خیر ذات مخلوقات کی شرک دو قسمو یو شرک اعتقادی په عقیده کې یو صفت الله د صفاتونو مخلوق او ثابتول لکه علم کلی تصرف رامد کېدل دیتا وی شرک اعتقادی چې صرف باطنی سره مشرک ګرځي خپل په غوړې کولو کوي دویم قسم شرک فعلی هغه شرک چې هغه فعل چې الله پر خاص وي هغه مخلوق لو کې لکه سجده عبادت مخلوق لو کې داویږي په شرک فعلی کې لوی شرک داو چې د مخلوق په نوم باندې سمال ورکي یو مال ورکول دي د خدای په نوم چې خدای تاسو په نوم میرا خیرات وکړ او دې ثواب زمامري توبه کوي یو مال ورکول دي د غیر په نوم د پار د دې چې د په نوم د مال ورکوم چې زما مال کې خیر واچي او دې زما اولاد بچي او کور نکم نو ټکر براشي نقصان براشي لکه څنګه چې په دې ملکونو کې دا دستور او رواج دی چې د ورسمه پای ورکوم شودو ورکوم کور نکم نو غاب نو چې شي نه خبر نو چې شي دې ته وایي شرک فعلی او شرک البرکات برکت وایي خیر اچول او ساتل نو اچون کې خیر الله دې دا خیر الله په ذاتونو کې اچي حضرت عیسی علیہ السلام وایي وجعلنی مبارکن ما کې الله خیر اچول دې په مکانونو کې اچي بیتم مبارکن کوټ کې خدای خیر اچول دې د خانه کعبه یو رکعت په زر رکعت حساب دې نو خیر اچون کې الله دې او اچي په مخلوقات کې په زمانو کې نو چې خیر الله اچي نو مال راپونو ورکي د بل ته خپل مال ورکي په دې صورت کې دا مسله بیانې چې خیر اچون کې زم په دې یو دلایل پیش کړي یو دلیل دې د ملک اختیار زماره نو بل وخت اختیار وکي چې ته د خپل مال ورکې واقدار زم اختیار زماره نو ته بل پر ورکې په دې مسله یو دلایل بیانې د صورت مقصد نفي الشرك بالبركات بالادله ال11 هغه صورت چې هغه کې د دې بیان کوي چې برکات اچون کې دي او په دې یو دلایل پیش کړي د صورت مقصد دا دی ممتاز د صورت په دې مسله قران کې کوم صورت ده چې په هغه کې د برکات د شرک البرکات رلي کړي او یو دلایل پیش کړي په دې ممتاز ده صورت منقسم ده دو مسلو ته یو مسله دا بیانې چې برکات اچون کې دي دیم علت د جهنم بیانې چې جهنم ته پس سبب بږي خلق نو په دې صورت کې او سبب بیان کړي چې جهنم د تلو لوی سبب څه شي نو هغه بیانې نو صورت کې تقسیم دو مسلو ته دی یو برکات اچون کې زم ادم سبب د جهنم دا شي د صورت مع قبل سره مناسبت مخکې صورتونو کې ترغیب تلو انفاق تا کہ مال دا اللہ پر خرچ کی جہاد و انفاق تر شو نو دا صورت متصل عالم مال زکا خرچ کی کہ برکات زاچوں خیر زاچوں مال زدیاتوں نزکا ورکی ودی مسئلے یو دلائل دی یو دلیل بے دہل ملک واقدار دے زمالاس کے اختیار دے نو چې اختیار زمالاس کے زما پر مال ورکی چیز خوشحال شم مال درجات کم دیم دلیل وهو على كل شيء قدير ہر شے زما قبضہ چرے ہر شی باندې قدرت والا
مخلوقات دے قادر نہ رہے جس تالا مال دے رکھی تالا خیر در کی دریم دلیل الذی خلق الموت والحیات قرآن دیو کلینا یو نوع ذکر کی مرات نے کل انواعی دنیا کے خیر کے لو خیر جون دے اور دنیا کے شر کے تکلیفوں کے لو تکلیف موت دے نو خلق الموت والحیات مطلب دارے کہ خیر طول زمالاس کرے اور شرم زمالاس کرے بے رکل خیر و شر خیر اور شر زمالاس کری نیچے ارکلا زبید حلم سما زعلا کل شین قدیرما زخلق الموت والحیات نو مال زمال پون ورکی اور مال میں در کر لیبلوکم ایوکم احسن عملا دا عمل پاسن سرا یعنی عمل لے چاہی اخر عمل آگئی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کری قرآن ویلی سرورم دلیل الذی خلق سبع سماوات طباقا ہر ذات جو آسمانوں میں طبقے پیدا کی یو دلیل بیر علم دویم دلیل علی کل شیء قدیر دریم دلیل خلق الموت والحیات سرورم دلیل خلق سبع سماوات طباقا ما دا پیدا کری دی اور پنجم دلیل ولقد زینا السماء الدنیا بمصابیح آسمان میں خیستہ کرے پڑی ہو سرا پیدام ان کو خستن ان کو اور دے حکمت دارے کہ شیطان بنی سی تیش پریم تو پنجو درائل ذکر کر برکات اچون کے ذم جو قرآن دا قیدہ دا کہ کل مسئلہ ذکر کی نہ بیان نہ بات نہ منن کو تا داغی درجہ بیان کی اور منن کو تا داغی بیان کی وَلِلَّذِينَ كَفَرُوا بِرَبِّهِمْ یقیناً کسان کہ انکار کو حکم رب کہ مارے دا اللہ پر ورن کر کفر اشارہ دی صورت مقصد طرح چی صورت مقصد دا کہ مال زمان پر ور کئی اور دی مال دغیر اللہ پر ورن کر نمون با دی جہنم ورکو اور جہنم کی وبی اچھتی ہوئی چی کل جہنم تارتاوشی نیو بل قضانتیان میں تپوسی علم یأتکم نذیر چاہے رولی نوئی چی نظر نیاز غیر اللہ مکوئی اور سمیوں کوئی چاہ دلی شرک میں رولی نوئی قالوا بلا قد جانا نذیر ہاں یوم دارا غلو منگے یرولو ومنگا غدر و جن کرا اچھے بکی وقالوا لو کننا نسمعو اچھے بکی ہائے چی منگا اور دل قرآن او دا ابیام زن پو کرے او حتی ناقلہ کہ من قرآن ویدر زن پو کرے ما کننا فی اصحاب سعید جہنم تبن نورا غدی نو علت عذاب سو قرآن نور ویدرے جہنم تذکر تاوشو چی من قرآن نور ویدرے انو پہ عمل کرو اور دل او عمل کول نو اول اور دل دیزدہ کول اور رستو عملی ذکر تا دانا چی اول عمل شروع کا اور رستو با علم کے لکہ بعض امین ہوئی زو تبلیغ تبلیغ تکے قرآن کوئی اول امنا واورا زان پوہ کا نو رستو بیانو کا نو صورت کے سبب دی جہنم بیان کا کہ جہنم تبوری دی قرآن نوری دلے نو چی قرآن نوری دلے نو شرک کو یو رسمان بے ورقولا نظر نیاز بے کو نو پینزو دلائے بیان کر یو دلیل بیدی حلم دویم دلیل علا کل شیء قدیر دریم دلیل خلق الموت والحیات اور سلورم دلیل زین السماء الدنیا ما اسمان خلق سبع سماوات طباقا سلورم زین السماء الدنیا پنزم دا پنزو دلائل بیان کرو علت جہنم کہ جہنم تبا اسدئی داریں گے بیاد آغی خلق مرتبہ بیان کا پھر اللہ نے ویریدل ان الذین یخشون ربهم بالغیب اللہ نولی دلے لیکن دقرا حکم نمانا کہ بغیر دا اللہ نے لبل چاہ نظر بنکون لهم مغفرتون ذکر آرہ کہ دیر مجھے اللہ سماور کرے وا دیر مجھے نظر نیاز غیر اللہ اور کرے نو آغا تیرشی گناہوں میں معاف کرو و اجر کبیر او داغے پیوس کے بلو اجر ورکم یعنی گناہوں معاف کم لکہ حدیث کرالی نبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم فرمائی کہ قیامت کے بعد اللہ مومن راجوخ کی اور رحمت
بپر پاس کی دی تپوس بدی کئی کہ وہ تاف لانے گناہ کر وارا وارا گناہوں بہت اشمیری نو دے بوئی رہی چیرا اسنا غلوی گناہوں اللہ یاد کی اب پیارا بھائی رہی چیرا وارا وارا گناہوں خواہ ماتا یادی اسنا چی لوی گناہوں رہتا یاد کی کہ اصول گناہوں اللہ اشمیری ورتا نو رب العزت بوئی کہ دا ہر گناہ پا بدلہ کی میدر درجہ در کرا نو دے بوئی چی اللہ مخنور گناہوں ملوی کریو نو اللہ با خوشحال شي نو وای بچ ذا داغه بدل کې من درکا لهم اجر کبیر شپږم دلیل واسروا قولکم اجروا به روغب او که بتاو کوئی نو زو پسینو پوهم نو هغه ته چا نظر کې هغه نستا پرو پو نه پتاوا او زه په ارز باندې علم ووم دلیل والذي جعل لكم الارض ذلولا زمك ما نرمك جاءت راكم فصل لكم او فصل دیوشی ربل چا منستا کے جو لسما کے او زمان عذاب برا رکتن روان دے اتم دلیل اولم يروا الى الطير فوقهم صافات ويقبضن نہیں پاس مارغانو تا مارغانو کی برکت چا چھوڑ دے وہ ضرورت نہیں اتب کئی ما يمسكهن الا الرحمن دا اللہ تنکری پاوا کے اغیری چا منستا کرے دا پاوا روان دی زیما او نهم دلیل امن هذا الذي يرزقكم اغذات رزق کئی کاغا رزق بند کی فصلہ نکی نسوگو دلگر کی او لسم دلیل والذي انشاءكم وجعل لكم السماء اللہ جوڑ کئی اغنوں کی طاقت تاوری دو آچو والابصار ابصروں کی طاقت لی دو والافعدہ ابصر کی طاقت پی دو اولسم دلیل والذی ذراکم فی الارض زمجھے نے کیا پیدا کری او یولسم دلیل قل ارائیتم ان اصبح معاکم غورا زمجھے دلالی بچا پیدا کری دائے وولس دلائل یو دلیل زین واقدار بے دہل ملک دیم دلیل علا کل شیء قدیر دیم دلیل خلق الموت والحیات سرورم دلیل خلق سبع سماوات طباقا پنجم دلیل زین السماء الدنیا اور شپږم دلیل خالق عالم پار شیزین ہر شے باندې پوهه ما او هم دلیل زمر کمان رمر کردا اتم دلیل ماغانو تا وګورا اغیزه طاقت هوا چاور کړل او چا ټینګ کړی دي ما ټینګ کړی دي او نهم دلیل انشاءکم تاسو لغو سترګې چارل کړی ایو لسم دلیل مخلوقات زمر کې چا پیدا کړي ایو لسم دلیل زمر کې لاندې وب صورت کې یو لس دلایل په دې مسله چې تبارک الذی خیر چون کې الله دې او صورت کې دې سبب بیان کړ کہ جہنم توجہ کارتاری کی کہ قرآن نو رضل نیزان پو کرو نو صورت کے دادو مسئلے بیان کرے واخر دعوانا لارن جہاز زماجر زود افغان ماں گران محترم علیدن کو دا امام الانقلاب شیخ القرآن مولانا محمد طاہر رحمت اللہ علیہ دا MP3 دا بیانونو دا سیڈی دا پارا زمان دا دکان پتہ یا ساتھی اشاری توحید سنت 63 اینڈ سیڈیز مرکز دکان نمبر 23 عبدالرحمن فیضان از مین چوک جہانگیرہ روڈ سوادی پروپرائٹر انور شیر توحیدی موبائل نمبر 0301 5710 124